نمبر 80 براتي شي شرح كم تفسير كم الحمد لله الحمد جوڑ کو چا اے چون یا دلیل ہے کہ اللہ رب العالمین مردہ کا دوبارہ زندہ کت کا آیا اے بلا ہیں آسمان اے زمین نے جوڑ کنک مستری یا انسان ہے اللہ بیان فرمانی لخلق السماوات والارض اکبر من خلق شیخ صاحب سوال نمبر کی شاید ایک تفسیر بیان کرنے کی سورہ یاسین آیات نمبر 80 ابراتی اسی شرح کا تفسیر کا الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد اما بعد اللہ رب العالمین بیان فرمانی الذي جعل لكم من الشجر الاخضر نارا فاذا انتم منه توقدون ہما کے آئی پشما چا سبزین درچ کا آس جوڑ کت نو شما چا ہمشی آس روک کنیت اذا اللہ رب العالمین ای آیاتا چا پیسر دوسے آیات بیان کان پا ہما مردمانی واسطہ کی آگوشان کی انسان مرید تو ریزی دوبارہ پدا چسکنگ نبی ای آیات تہا ای سیمی دلیل ہیں کہ اللہ رب العالمین پد ما پدا ہنچے مثال و آیات ذکر کنگائیں کہ اللہ رب العالمین ای قدرت و طاقت ہا کہ مردگا دوبارہ زندگ بکن اذا اللہ بیان فرمانی الَّذِي جَعَلَ لَكُم مِّنَ الشَّجَرِ الْأَخْضَرِ نَارَ اہما ہی کہ پشما چا سبزین درچ کا آس جوڑ کو ای چون یا دلیل ہے کہ اللہ رب العالمین مردگا دوبارہ زندگ کت کن پرچہ کہ اولا میں بچارے آس چونیں چیزیں گرمیں چیزیں اور آس چا چونے درخ چا چا روک بھی ہما خشکین درخ چا کہ خشکین مرتا آیا یک درخ چے تر رہے تو آیا ہن چو ڈل لیو جانے ابون کھا نہ کھا بلے ادا اللہ رب العالمین مثال بیان کرنے گائیں تفسیر انتہا ہستے ہیں کہ یہ درخ چے زمانہ گا عربی ملکم بوتا یمن سیڑا وغیرہ ادا اللہ بیان کرنے گائیں اہما ذاتیں کہ چشما چا تر رہے درخ چا آس روک کن یعنی ہمیں یک درخ چی تر رہیں کہ ہمیں دوئے شاہڑاں تو وطموتا یک جاگہ بکن یک کیا گن دوہمیے سربراہ برگاش چمدہ آس روک بھی اور درخ چی جن تر رہے آپ دن اور پدا ہمیں درخ تر رہے آپ دن آس چونیں چیزیں گرمیں چیزیں آیا ای آس و ای درخ چی تر رہی وطموتا دو متضادین چیز نہاں اللہ رب العالمین دا ہمیں بیان کرنگے ہیں کہ اللہ رب العالمین ای قدرت ہے کہ چا یک ترین درخت چیا آس پر شما در بکن ای ہوں پا اللہ واسطہ گران نہیں ہما انسانی کے حاکے تہا ریز تھا اللہ رب العالمین دوبارہ آیا زندگ بکن ہنچو اللہ آیات چیرہ بیان فرمائنی اولیس الذی خلق السماوات والارض بقادر علی ان یخلق مثلہم آیا ہما ذات کے آسمان و زمین جوڑ کو تگا ای حبر سرا قدرت نداری کہ اشان وڑے نے جوڑ بکا آیا ای بلا ہیں آسمان ای زمین نے جوڑ کنک مستری یا انسان ہے اللہ بیان فرمانی لخلق السماوات والارض اکبر من خلق الناس کہ ای بلا ہیں زمین نو آسمان جوڑ کنک کہ چو مزن اشان جوڑ کنک چھ انسان جوڑ کنگا مستر و گرانتے رہے یعنی بزن وحدی کہ اللہ رب العالمین ای بلاہیں آسمان جوڑ کو ای بلاہیں زمین جوڑ کو کہ چھ دو مسترے محلوق دنیا اتہا تی نظرہ نہیں ای بلاہیں آسمان گوتی برزیا گم پراہیا پدہ اللہ مزین کتا گم استارہ نگوما ای بلاہیں زمین گم پراہ شادگانیا ای آسمان کے بیڑی کی اللہ مک کتا آزاد کے ای بلاہیں آسمان و زمین نے جوڑ کو تگا آیا آ دوبارہ انسانا جوڑ کو تنا کا اللہ بیان فرمانی بھلا پرچانا ای اللہ واسطہ ہچ گران نہیں وہو الخلاق العلیم ہما ہنت مزنین جوڑ کنو کو زبر زاندکار وسرا ہم آئی جوڑ نہ کو تگا بے مقصد ہم جوڑ نہ کو تگا ہرچی کے آزاتا جوڑ کو تا آہنی مقصد و آہنی حالا زن کے چھے واسطے جوڑ کو تگا یعنی آیات ہمیں دلیل کنا کہ انسان دوبارہ زندگ کنا اللہ رب العالمین دستہ ہچ گرانے کار